یا اللہ، کوئی کم ݙے، کوئی چنڳی جاہ دا ݙے۔ اے جتنا ایندے کیتے سے، جتنا کیتے سے، اے ہتھوں چھٹی کرا چھوڑیا ساکوں۔ اتوں عید آوݨ والی ہے، نیڑے ہے، ماہ رمضان گزرݨ تے دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے؟ الحمدللہ، ٻہو۔ ہاں گودا، کیویں ہیں؟ اچھا گودا، میں آیا کم کیتے، کم دے سلسلے وچ۔ سݨیا وی ٻیلی تیرا جیڑھا کم چور ہے۔ اچھا۔ ناراض ہی رہ ویندے اوندے نال۔ اچھا۔ تے او میکوں کم ݙیویں چا تے میری مجبوری ہے تھوڑی جہی۔ مقصد ہے اونکوں 15، 20 ݙیندا پئیں یا مقصد میکوں 15 ݙے ݙے۔ تے ٻیلی تیرا او نہ کم صحیح کریندے، کم چور ہے، اپݨی لئی دے ودا رہندے۔ میکوں بندے ݙسے، میں آکھیا چلو میں آپ وینداں اوندے کنے۔ اچھا۔ جی ہاں، گھر the circuit نہیں چلدا نا ایں واسطے۔ یار، او کم چور کائنی، بندہ تاں تو شریف ہے، کافی عرصے توں میں اڳلے کھڑے۔ تے او کم ڈھلا ڈھلا کریندا ہے تے دلچسپی نہیں گھندا پیا، خیر ہووے۔ میں منیندا ٻیلی تیرا عرصے کنے کھڑے۔ اچھا۔ تیکوں یقین کائنا آندا پیا سی۔ میں ہݨ ݙٹھی آندا کھیݙ لڳا ٻیٹھے، اٹھی تیکوں ڄل ݙکھینداں۔ گودا، جیکر تیری ڳالھ ہے نکلی سچ، او کم نہیں کریندا ٻیٹھا، تاں میں اوکوں ہݨ اتھوں چھٹی کروا چھڑیساں۔ اٹھی ول ڄلوں۔ ڄل ڄلوں۔ السلام علیکم۔ واہ، ہاں، کم کار کریندے پئے ہیں۔ یکا پیسے، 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 کوئی آسرے ماریا کرو، گھن گھنسوں کپڑے وی، سارا کجھ گھن گھنسوں۔ سردار کوں آکھیا تے ایں مہینے دی تے اڳلے مہینے تنخواہ ݙے سڳدے۔ ہاں، ہاں، رل تے، رلا تے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، سارے دے کپڑے گھنسوں، سارا کم کار جیویں ہک کریسوں۔ ہاں، ہاں، 2 مہینے تنخواہ گھندے ہیں، ہݨ والے مہینے دی وی، اڳلے مہینے دی وی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اچھا، ٻیا خیر صلاح ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ ہاں۔ کم کرنے۔ اوئے، کیا کریندا ٻیٹھیں؟ اٹھے۔ اٹھی، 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 اٹھی۔ تیکوں آکھیم گھاہ دا، توں ایݙے فون تے لڳا کھڑیں۔ فون، فون سردار صاحب، گھر کرݨے پوندن۔ گھر کم ہی کرݨے پوندن، گھر فون تاں کرݨے پوندن۔ کپیندے ٻیٹھے، گھاہ ہی کپیندے ٻیٹھے ہیں، سردار صاحب۔ اے ݙاتری میکوں ݙیویں۔ سردار صاحب، کپیندے ہیں گھاہ۔ ݙاتری تاں ݙکھا، ݙاتری۔ کپیا پئے تھوڑا بہت، ولا کپیندے ہیں گھاہ۔ ݙاتری ݙکھاویں۔ ٹھیک ہے، ڄل پیا دیرے تے اپݨا حساب کر جتی۔ مطلب، ڳالھ تاں سُݨ، مہربانی بس کر۔ رہݨ ݙے، رہݨ ݙے، ہݨ میری سُݨ۔ مطلب توں اے سنبھال۔ ٹھیک ہے۔ ہݨ یکی سیکنڈ توں پیسے دیرے تے جیویں ہوسی، مال ڈھانگے تے۔ ٹھیک ہے، میں تے توں آ، دیرے توں پیسے گھن گھن۔ آ ول ہݨ اے چس، ہکو چونا لائیں جوان کوں ڳیا، ہݨ میرا کم لڳسی، پیسے گھنسوں، عید دے کپڑے جتیاں گھنسوں، اپݨا گھر چلیسوں سکون نال۔ یا اللہ، کوئی کم ݙے، کوئی چنڳی جاہ دا ݙے۔ اے جتنا ایندے کیتے سے، جتنا کیتے سے، اے ہتھوں چھٹی کرا چھوڑیا ساکوں۔ اتوں عید آوݨ والی ہے، نیڑے ہے، ماہ رمضان گزرݨ تے دیر نہیں لڳدی۔ اڄ اٹھواں ستواں روزہ تھی ڳئے۔ کیا بݨسی؟ یا اللہ ݙے کوئی میرا مالک آ، کوئی ݙے، کوئی مزدوری ݙیوا، کوئی چنڳی ݙیوا۔ ہاں، بہترین۔ یار، رڑھ کوں پاݨی لاوݨے۔ میں کلھا بندہ، ٻیلی بھڄ ڳئے۔ میں ہاں تنگ، میں کنوں ہݨ کم ہی نہیں تھیندا۔ اچھا اللہ سئیاں، اڄ کوئی بندہ ݙیوا وت۔ توں قادر کریم ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واہ، واہ، کݙے ویندا پئیں؟ سݨاؤ یاسین خان۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے، سیٹ ہے۔ خیر ہووے۔ کݙے ویندا پئیں؟ میں گھر ویندا پیاں۔ کیا وجہ؟ آ ابا، اے حال ݙے، آ ایݙو آ ابا۔ آ ٻہݨا توں۔ اتو، اتو میرے نال آ پئیں۔ اے حال کیوں ہے؟ ملک کنا توں کھڑا ہیں؟ ملک کنے کھڑا ہمی۔ ہاں۔ ملک آ کے ہوں آیا، او کو کہ مسی او سکھا لے سی مزدور بھی آ۔ ہاں۔ ایویں اتے جیویں چاویں لگا ہو گیا۔ ہاں۔ او کی چن ملک آ کے ہوں آیا یار، آ تے میں حساب کرے نا۔ تے تیری چھٹی لکھے۔ اچھا، او کو بھالا۔ ملک تیکوں چوکھی تنخواہ ݙیندا؟ ملک ݙیندا ہے 18,000 روپیہ۔ میں تیکوں 20 ݙیساں۔ ہاں۔ توں اتھائیں کھڑ میں کنوں۔ رڑھ کوں ہک پاݨی لاوݨے اے لا، تیکوں گھر دے داݨے ݙیساں، مال ڈھانڈے کیتے بھوں ضرورت تھیوی او ݙیساں۔ ٹھیک۔ 20,000 ݙیساں۔ ٹھیک ہے، تیکوں خرچہ ورچہ سارا ݙیساں۔ تیݙے ٻالیں دے کپڑے تیکوں گھن ݙیساں، عید دا سارا سامان سارا او میݙے ذمے تھی ڳیا۔ توں پریشان نہ تھی۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ میں ولا ہک کم کریناں۔ ہاں، ہاں، کر۔ ہاں۔ روزہ ہئی؟ ہاں، روزہ ہئی۔ اچھا، توں ہک کم کر۔ ہاں۔ زیادہ توں تھکیں نہ، تیکوں روزہ، میں گھر وینداں۔ جی ہاں۔ تیݙی افطاری دا بندوبست کریناں، توں ہک کم کر۔ تے صحیح سپی نال کم کریں کھڑا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ اے توں کپڑا۔ ہاں، پریشان نہ تھیویں۔ نہ، اسی نہ پریشان ہے کہیں بات۔ ٹھیک ہے۔ ہاں۔ شکر وے اللہ سئیاں، ایں کولوں ٻیا کیا، 18,000 اتھاں ملدا، اتھاں 20,000 ملدا پئے، خرچہ پاݨی ملدا پئے۔ ݙیوݨ والی ذات ہے، ݙے ݙتی، شکر ہے تیری ذات کوں۔ اچھا اللہ سئیاں، میں بندہ ڳولیندا ودا ہم، توں قادر کریم ہیں، بندہ میکوں لبھ پئے۔ میں تاں کلھا کم کر کر تے مردا ہم۔ شکر ہے میرا اللہ۔ کتھ کوں لڳا ٻیٹھے یار؟ فون کریندا ٻیٹھا ہاں۔ فون، ڳویں منجھیں یکیاں ہوئے کھڑن تے توں گیم کوں جٹے ٻیٹھے۔ وݙا تیرا ایویں ڳالھ آ ڳئی ہے۔ میں او کال آئی ہے گھروں تے او فون کریندا ٻیٹھا، نمبر کردا ٻیٹھا۔ ایݙو پب جی کوں لڳا پیا، اوݙو ولا کال کتھوں آئی ہے؟ گھروں آئی پئی۔ گھروں نہیں، اے بہانے میݙے کوں نہ لا۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ تائیں کلے تاں او پہلے والا ٻیلی صحیح ہے، جیڑھا وی کم وی آئی پی کریندا ہئی، شکایت دا موقع نہ ݙیندا ہئی۔ توں اونکوں ہی بھڄوا چھوڑے تاکہ میں بھڄ بھڄ تے کم کریساں۔ میں تیکوں ہݨ ݙینہہ دا توجہ کریندا کھڑاں، کم نہیں وی کریندا پیا۔ کم جو ڈھیر ہے، ہݨ لہذا ساہ ہی کڈھݨا پوندے، کال آ ڳئی ہے، سݨنی پوندی ہے۔ ہݨ کم یار، میں تیکوں ہݨ ݙینہہ دا نوٹ کریندا نا۔ جی ہاں۔ توں لہذا ٻہہ وی نہیں ذریعے کم کریندے۔ توں مہربانی کر، ٻجل دیرے تے حساب کر، توں اپݨا ڳٹا کھڑا، میں ٻیا ٻیلی ڳول گھنساں۔ چلو۔ ہاں، آ۔ چلو، اوں غریب دی چھٹی کروائی ہے میں، تے اوندا ہی پتہ نہیں کیا سرکٹ ہوسی پچھوں گھر دا، آخر اوندے نال زیادتی کیتی ہے میں۔ ہݨ چلو، کݙاہیں ٹکرسی رستے تے معذرت کر گھنساں، اوندے نال زیادتی کیتی ہے۔ صحیح ہے، سیاݨے صحیح آہدے ہن، لالچ بری بلا ہے۔ میں ٻئی دی روزی تے لت ݙتم، اللہ سئیں میݙی روزی ختم کر ݙتی ہے۔ چلو، ڄلدے ہیں، جیڑھا نصیب ہوسی آپے۔